تربت کیچ اسپتال کے سامنے ایک منفرد ذائقے کی نئی پہچان۔ جی ہاں، ڈی جے بریکرز اینڈ سویٹس کا شاندار افتتاح ہو گیا ہے۔ یہاں دستیاب ہیں خوبصورت اور مزیدار سالگرہ کے کیک، اعلیٰ معیار کی مٹھائیاں، بہترین ریفریشمنٹس۔ افتتاحی تقریب میں سیاسی، کاروباری اور سماجی سمیت مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والے افراد نے بھرپور شرکت کی۔ تقریب کا افتتاح پاکستان میڈیکل ایسوسی ایشن کیچ کے صدر ڈاکٹر عبدالغنی بلوچ نے کیا۔ مالکان جنید مراد اور دلاور بشیر، اصغر محرم کا کہنا تھا کہ ہمارا مقصد ہے تربت کے شہریوں کو اعتماد اور معیار کے ساتھ بہترین ذائقے فراہم کرنا۔ لک منت شما آتے مارا کوریج دات و اے نوکیں سیٹ اپ پہ اے کیچ ءِ مخلوقانی آسراتی ءِ واسطہ و ما چو کمی محسوس کتا، ما چارتا کہ اے اسپیس خالی ادا استے، ما ادا چوشیں کاروبارے شروع بکنیں۔ و چونا مئے کاریگر گیشتر استاں کہ ما اینا انگیج کتا آرتا ادا تربت ءَ، آ وتی ذمہ داری ءَ سندھا گوں آئینی تعلق ہے۔ و باقی ما لوٹیں کہ ادا استے کہ ہر رنگ کے آئٹم استاں، ہما کہ کوالٹی بہتر چہ بہترین کہ استے، ہما کوالٹی ءَ استے ما مخلوق ءَ بیارنے سرے بکنیں۔ یا کہ ادا سک ضروری ہے یک بیکری بہ بی، دو ہاسپٹل پلس ایشی کشا استیں کالونی، بی اینڈ are colony اور دگہ آبادی ہم استاں۔ اور ما محسوس کو کہ ادا یک بیکری ہے استیں سکا ضرورت ہے۔ گڑا ما استیں گامگیج دو، ما بیکری سیٹ اپ کو، اے بیکری ہے توکا استیں مختلفیں آئٹمز ہستاں کہ مریض ہاسپٹل ہستاں، آنی ضرورت واسطہ، مثال کے طور پر برتھ ڈے کیک وغیرہ، برتھ ڈے سامان ہستیں، وڑیں کہ ورائٹی کہ بیکری ہستاں، ما انشاءاللہ آورتا دیما کوشش کناں کہ مزید ایشی چہ گیشتر ہم بیاریں۔ و دومی ایشی کہ ادا ما گیشتر ادے مئے مخلوق اے کاروبار ہے کہ استے رجحان روچ پہ روچ دیما آن بلوچ کرا اے شعور اتکا کہ ما پرچا استے ڈیپینڈنٹ بہ بیں کہ سرکاری ملازمت ءَ۔ اے بازیں اسپیس ہستاں کہ ادا استے مختلف چے کاروبار انگت کہ ادا متعارف نہ بوتگا، آ کارانی ادا انٹروڈکشن نہ بوتا۔ تربت نوں مزنیں شہری نیمگا روگان۔ دیمترا چدو گیش ضرورت بی دے مخلوق کارا کہ استے ما نہ مئے خواہش ہے کہ ادا ہر رنگے کہ انسانی کہ ضرورت ہے چیزاں آ انسان را وتی مئے علاقے مخلوق را وتی علاقے برسا۔ شرکا نے کہا کہ ڈی جے بریکرز اینڈ سویٹس تربت کے شہریوں کے لیے نہ صرف معیاری مٹھائیاں اور بیکری مصنوعات فراہم کرے گا، بلکہ کاروبار کے فروغ کے لیے نوجوانوں کو مواقع بھی فراہم کرے گا۔ اس موقع پر شاعر ادیب عابد علیم نے گدروشیا پوائنٹ چینل سے گفتگو کرتے ہوئے کہا کہ انچیں جاگہے چوک کہ بسن ہاسپٹلاں، علاقہاں، اودے مئے میتگاں، دانکہ اے وڑیں چیز ہر میتگے توکا، ہر گلی توکا بہ بی۔ و یک ایشیں کاروبارے، دومی ایشیں کہ یک فائدہ ای کہ ہم مردمے را کجام بھی ضرورت بہ بی، آ زوت تا زوت مردمے کہ یک لوگا مہمانے کہ مردمے کہ نزدیک کہ رسے مردم دور نہ رو۔ اور پدا چیزانی کوالٹی کہ من گندگا ہوں، ایشانی چیزانی توکا باز کوالٹی کہ ایشاں کہ ہما چیز کہ آئٹم بنائینتگاں، ما وارتگاں، کسے ایشانی کوالٹی باز جوان بوتا۔ شرکا نے امید ظاہر کی ہے کہ ڈی جے بریکرز اینڈ سویٹس معیار اور اعتماد کو برقرار رکھتے ہوئے شہریوں کی ضروریات کو احسن انداز میں پورا کرے گا۔